وانا لي دي تاعي تاع ولا تكون مقبوله ويا دي بون سين سي كو لاكاديمي تبدا العام الجاي. هذا العام سي اون اني دو بروسبكسيون. كاين 21 دايره في تيزي وزو، لا ودايه تيزي و 21 دايره، نشوفوا لو نوم دو لي زيكيب لي عندهم لي 2004 و 2005 هكذا، ونشوفوا لي ميور جون اللي كاين اكتوالمون في جي اس كا. Parce que les GSK ont 2004-2005, on le complète avec les talents hein, de toutes les daïras de la région. Donc, qu'est-ce qu'on dit de la prospection sur une année, ou bien en novembre.